کاکا، کاکا، چی بیتا؟ تی مات ءِ طبیعت وش نہ بیت، تی مات برتگے ہسپتال ءَ۔ ابا، ابا، چی بیت؟ مردم کیا؟ اماں، من ترا گوشتا، ابا مئے سودا نئیں۔ مدام وتی اشترانی دمب ءَ ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش ئے، برابر ئے؟ طبیعت وش ئے؟ شما دیر کتا مرچی۔ مرچی شتی ما ہوٹل ءَ کمو۔ ترا ما شتی کمو چائے وارت، کمو دیر کو مگر معاف۔ شر، بیا، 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 بنند، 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 بنند۔ بنند، بنند۔ تو چطور ئے، اخبار؟ ہو ڈاڈے وش ئے؟ الحمدللہ۔ تی پت چطور ایں؟ الحمدللہ، شکر۔ اللہ ئی وش بکن، دراہ سلامت بات ئے۔ تی کاربار چون ایں مرچاں؟ واللہ ہمشی خدا مہربانی یار۔ کار تیش تو منا بگو یار۔ ما ہمشی تر رہی کار رندا کار شوہاز آئیں۔ تئی کاربار چون ایں بارے کمبر؟ منی کاربار ہمشی مالی کرے گا ما۔ الحمدللہ۔ اے ناکو نہ پیداگ ایں؟ اوہو، یعنی کہ منا پشل کام دا۔ آئی دے لوگا چی کنتی کیتی دا؟ لج بکن پتیں ایشی ناکو گے میں شمے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام شہداد، چطور ئے نادرو؟ ڈاڈے، وش ئے ناکو، ناکو بیا، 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 بیا۔ چطور ئے؟ وش ئے؟ تو وش ئے نادرو؟ یا تو تو من شما نشتہ کہ مگر رو ڈاکٹر دوا درمان کروں، گولی مولی کوٹ تکاں۔ شے من دی من چوک ہمدا نشتہ، شما نشتہ کہ ماشاءاللہ۔ بیا بنے۔ من ادا بازار رسینی بلکہ۔ ارشد، ارشد جان، برے من ادا کم کے بازار رسی، گار میں من گولی کوٹ تکاں۔ پدا کولی گوں۔ شری، تو برا لوگا، 5 منٹ ما کایاں، من ترا زیرا مرا اتر کر۔ تو ہاں چو گوشے؟ بس شر ابا گرا۔ من روگم گر من تی منتظر اوں لوگا، انشاءاللہ۔ شری برا تو برا، برا ما کایاں، برا۔ بس شر کرو۔ چی مودی خراب کونی یار۔ اے پت ہمیشہ من پیرمرد دے انچو دماغ خراب کنا۔ ہاں یار۔ برے، برے، یہاں کا بھائی، آپ پدا کے، برے، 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 برے۔ برے، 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 ننتی ہوتا۔ ننتی دادا۔ فن نہیں لگا مو۔ وشی گواتی ماشاءاللہ۔ ارشد جان، تو برو لوگا، تی پت تی انتظار ایں۔ آئی ءَ بر بازار ءَ، آئی ءَ گولی گرگی گا۔ گڑا پدا بیا ما شما نشتگیں۔ شہداد، تو ترا مزنیں لیڈر سمجھے۔ بچک بلی نشتہ، دیوان بزی۔ کمبر جان، آ وہدی کہ ما و شما کسان بیتگیں، مارا مئے مات و پتانی ضرورت بیتا۔ ہنی کہ آ پیراں، آیاں مئے ضرورت ایں۔ ارشد جان، بل بے سودا، برو تی پت انتظار تے۔ انا جان، پتا بل۔ مدام ہم چوئیں، شگت کار دندہ نی۔ واقعی یار، وہدگیں مردماں راست گوشتا۔ بچار ارشد جان، پتے دست دارگا بسک، زندگی یا کسی پادانی لگت مال نہ بے۔ اے سنگت پہ تو وفادار نہ باں۔ تو باز وشیں گپ جنے، بلے تی گپ درو بے مطلب۔ آ مردم وتارا عزت نیستیں، آ درستاں چو سمجھی۔ وشی ما روگا۔ اے بارے، بارے تو زیار تے سو نہ ویت کم ہم بھی کا، ویت، ویت۔ بیا رویں، بیا، بیا۔ برے، برے، بیا رویں۔ برے، برے۔ بیبگر، تو اے سماتانک جم کنے، درستاں برے اینگو یا نا، اے کیر پوشتاش جم کنے، ایر کنے۔ تو شانک جم کنے، دو سہ روچ تو اونگ بورتگاں، لیکن مرچی شان جم کن، پورا شان اید بیار جم کن۔ خاوری من لوٹائینوں، بل کئے بارتش۔ یک مردمی من گوشتا، یہ جمش کن بارتش چہ ادا۔ السلام علیکم ابا جان۔ وعلیکم السلام۔ چطور ہے، روشے؟ الحمدللہ۔ نند، من نند۔ نند نیتکگاں، جاگہ بس بو کنگی، بس من کیا سوال است تئی خبر کنگ لوٹاں من۔ تو نند، تو نند، تو قربان۔ ابا ترا گپے گوشاں۔ بگوش۔ تو زہر نہ گرے؟ اے نہ، من زہر نہ گراں۔ مزن کجا تئی گپا زہر گپتگوں؟ ابا، تو شری گد چو گورا نہ کنے؟ تو مدام چو سلسلے۔ کجام دہکان، کجام لچکار، کجام حمال تو دیتگاں، کار ٹیما صاف بیتگاں؟ اے وڑیں گپ جنے تو من چو۔ شری ابا، من ترا گنداں، تو چو چلہ پر ئے، من لچکے۔ ہاں، ہاں۔ نی ترا و لج کئے۔ ہو دنیا، ہو زمانگ۔ شری ورا کس نہ کنتی، تو من مردمان تو بے عزت کتا۔ ترا ما کدی بے عزت کتا؟ ما ترا لوگ، جاگہ، گاڑی، ورگ، چرگ، گود، پوچ، درو من ترا کتا۔ کجا من ترا بے عزت کتا؟ چہ درستیں سنگتاں تئی ترا من کمتر نہ کتا۔ چتو تو گوشے تو من بے عزت کتا؟ ہمے جاگہ، ہمے ہشتراں کہ تو گوشے اے جاگہ بو کن، ہشتر بو کن۔ اول اللہ برکتا، دومی ہمشن برکتا، ہنو مرچی مئے زندگی چو شر۔ تئی زندگی مرچی چوشیں شر تو وش۔ چالی مردم بے سرپد نہ بیاں۔ برو، اللہ مدد۔ السلام علیکم ارشد، چے حال؟ سلام، سلام واجہ۔ نند، نند، کمبر نند۔ مرچی ادا نشتگے، آ ٹکانے نشتگے۔ من پتا موڈ خراب کتگ یار۔ بے ہرچ پتا انچوش بے عقل نی نزان چی۔ گوشتے پتا اشتر باکا، اشتر باکا، بائے نہ کن۔ السلام علیکم۔ وعلیکم سلام جان۔ نند، نند، نند۔ چونیں وشیں جاگہے یار، چونیں وشیں ندارگے۔ چونا شما ہشتر؟ جی اچھا، ایشا بھی وش میں بو۔ چی جاگہے انچو بو کنگی؟ شما چی زانے ایشانی قدر چی؟ پت چون انت؟ ہمیشی۔ اشتر چون انت پت؟ الحمدللہ، اللہ شکر۔ کاربار چون انت؟ کاربار ہمیشی تو زانے۔ اللہ وش بکن۔ تو اے کمبر ہمراہ، کمبر شر مردمے نہ۔ کمبر منا دوست نہ بی۔ چتو؟ کمبر چی عادت شر نہ۔ چی بکناں من؟ تو بری بری ہمدا نہ، من گوں ہمشہ رواں۔ اے ترا خراب کا، من ترا گوشتا۔ سنگت ہما ایں کہ وتی براتی ءَ یک سنگتی ءَ نیکیں و شریں سوجے بدا۔ من مرچی داں کہ من نئیتا کہ اے مردما ترا یک شریں سوجے داتا۔ من تئی سنگت دوست نبی بھئی۔ اے ناکو نہ روگے؟ برو دیما کما دیما۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ ڈاڈے وش ئے تو، تئی طبیعت وش ئے؟ الحمدللہ۔ کجا روگے باریں؟ ما ہمدا من لوٹے دم غلام رسول کرا کمو کاروں ہستا۔ بازار بیتگ ہما۔ بیا ترا، بیا ترا بر رسینے بیا۔ بلے روتے، بلے روتے، بلے وت روتے چو ہیدا پر ری۔ چو چتو بی؟ گڑا اے کہتی منا؟ بچار ناکو مارا عمرا چہ مسترے۔ اگاں اے گپیں گڑا تو ایر کپ۔ اوکے۔ شہداد۔ جی ناکو۔ تو اے وتی سنگت ءَ پرچا سرپد نہ کن ئے؟ من غلطی چی، من چی کتا؟ اے گوں من ءَ نپرت کن سک سک۔ بچار ناکو، من بار بار سرپد کتا و من گوشتا، گوں وتی پت ءَ چش مکن، پت ءِ عزت ءَ بکن و پت ءِ احترام ءَ بکن و پت ءِ ہزمت ءَ بکن۔ بلے من نزاناں ایشی چون ایں۔ اے تری گوں کمبر ءَ تری، کمبر شریں سوج نہ داں۔ مئے کرا، مئے ہمراہ ایں، مئے دوست ایں، مئے برات ایں، بلے گوں کمبر ءَ تری، گوں گیشتر گوں کمبر ءَ ہور ایں، ہمائی سوجاں گری، مئے سوجاں نہ گری۔ من نزانوں ایشی سنگت، ایشی مردم، ایشی چطوری نی، کجا رو، چی کن، چی نکن۔ شہداد جان، تو ہم من چوک ئے نا؟ بالکل۔ شی واسطہ من چی چی نہ کتا۔ شی من بہ شات نبی۔ بل وہدی کہ من گندی ادا اودا جاگاہی تو و شر زانے تو۔ من دیتا درو چیز ناکو، من سرپداں رستاں۔ بل من حیران من چی کتا شی واسطہ کہ ای چوشیں ای من چوک۔ انشاءاللہ ناکو داں من زندگاں۔ من تئی چوکا، انشاءاللہ تئی چوک شر بی، من نصیحتی کناں، سرسوج کناں۔ بچا شہداد جان، تو چونیں لائقیں چکے ماشاءاللہ۔ کاش کہ من چک تئی وڑا بیتیں۔ واللہ ما چوشیں ایریں۔ انشاءاللہ ناکو، مئے فرض ہے، مئے وظیفہ ہے ناکو، انشاءاللہ۔ یا اللہ تر سلامت بکن۔ آمین۔ سکی سوری بہ مگندات۔ سلام۔ وعلیکم سلام۔ ڈاڈے تو وشے؟ الحمدللہ۔ زہرے ٹہلک۔ ما زہر نہ۔ ارشد، بے پتی و بے ماتی چنچو گرانے تو منا جست بکن۔ رندا کتا دگہ یک لٹکیں سنگتے، آ کجا زان پت و مات ء احترام چی ایں؟ پت ء و مات ء گوما وتی آواز ء برز مکن و گپ مجن۔ وہدے کہ آ خاموش باں، گڑا آ روچا تو آیانی آواز ء واسطہ ترسے۔ بلے من لچ کناں، من پتا ای پیمی گنداں، چلی صاف نہیں من گندانی۔ پتا من مدام گوشاں، صافے گد گورا کن، صاف بے۔ مدام ہمے بلوچی گدی گورائیں۔ تو شگرا بکش، اے تئی ہما پتیں پہ تئی خاطرا وتی دراہیں زندگی ندری کو۔ او اے ہما پتیں تئی سرا ماتوئی نداشتی۔ اے تئی ہما پتیں پہ تئی وانگ و زانگ واسطہ وتارا چینچو بزگی کتا، انگت تو سرپد نہ بے۔ اگاں تئی پتا سیر بکتیں، تئی سرا ماتوئی بداشتینیتی، تو پنچانی چیرا بیتینتے، گڑا تو زانتگا پت و مات ء ارزشت چی یے۔ من نہ گوشاں کہ ماتو ہراباں، بلے مات ء بدل ماتو نبی و پت ء بدل پتو نبی۔ تو باز وشی گپ جنے، بس تئی گپ ادا نہ گوزاں۔ ہئو، آ روچی کہ تئی سرا لگے، گڑا تو سرپد بئے۔ بلے من دعا کناں آ روچ پہ ترا میایات۔ برے، برے، پادا رو لیب چار، برے۔ پادا۔ ارے چاکر جان، تو گپا ات ئے، ترا اے چوکا منی یارا سک باز پریشان کتا۔ چے بگوشے، ہنوگیں چوک ہمیشاں۔ ما حیران اوں، ما چے کتا، ما ہنی آتکگوں تئی کرا۔ ما گوشے تو نا کدی نہ کدی گندے، چار گپ جنے تو آئی ناکو بے۔ چہ چاکر جان، منی گپا دلا مکن۔ انچو تئی چک نالائکی، انچو تئی چک سنگت کہ ہما روگ کیت کہ رئی۔ من ترا سرپد کت کناں، تو منی برات ئے، بلے من تئی چکا سرپد کت نہ کناں۔ چر انور جان۔ جی لالا۔ اے من نزانوں اے چک چون ایں منی۔ اے سک دیر من گندگوں، اشی کجا رو، چی کن، چی نہ کن، وت کئے تاری، اشی سنگت کئے کئے آں؟ بلے ہمے یک سنگتے ما زانوں، ہمے مئے برازاتک ایں۔ شر ایں؟ اے شر ایں، ما گوشیں ہمشی گوما ہمراہ بیتیں، شر بیتیں، آ شر ایں، لاحقیں چوکے، وت ہمشی چکارتیں شر ءَ۔ مئے دل سارت بیتگا۔ بلے اشی راہ ریپکاں من گندگوں، اشی وقتی منا گندی پورا گوشے اشی موراں پر رچاں۔ من گورا نئے نہ نندی کہ من اشی گپے بجنوں کہ آخر من چی کتا؟ تو چی واسطہ، تئی مشکل چی ایں؟ من ترا پدا گوشت لالا، اے ہما نالائکیں سنگتے اشی ہست ایں، اے ہمائی گوما ترے۔ اگاں شہداد گوما بہ ترتیں و پاد آتکیں، گڑا اے حالے نیا۔ او تئی چوکے ذہن چہ اصلا حراب ایں۔ اشی ءِ سبب تو آئی ءَ گوشت نہ کنے۔ منی گپا دلا مکن لالا۔ اگاں ترا یات بیتیں آ روچی من ترا گوشت، لالا سیر بکن، تئی چک کسانیں، بلے تو منی گپ گوش نہ داشت۔ اگاں آ روچی تو منی گپ گوش بداشتیں، مرچی تئی حال نیا لالا۔ اے ہمے چوکیں کہ مرچی تو گوشے منا گوشتگے کہ تئی جاہ بو کننتیں، تئی اشتر بو کننتیں، باندا کہ منا گوشے تئی گوک بو کننتیں۔ من تئی ہاتری ہچی نہ گوشاں۔ دگہ تئی چوکا من گپ جنگ زاناں، جواب دیگی زاناں من۔ منا ہم گوشتگے چچو بر چلی۔ اے خدا وت توار رحم بکن۔ اللہ و خیری بیاری۔ بل پدا ہاں انور جان، تی گندے جای ادا اودا کمو نصیحت بدیت، من زانوں تی خبر گری۔ لالا ما وتی جہدا کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوی چلی برات نشتگاں۔ بل بل جاگہ بوئے دے، بل بل۔ بل بل بل۔ نالائکیں چوکی تو نالائکیں، گوں ہمے نالائکیں سنگتا وتی لٹکا بہیا۔ کچک گو چوکیا۔ ہمے ادب ترا سکاریں تگے۔ دیوتی نالائکیں چک تو۔ انور منا شات نہ بی چوش مگوش۔ ما ہمے واسطہ رو اینچکیں اوں تئی کرا۔ تشے کمو نصیحتی بکن۔ اے نصیحتی چوکی؟ اے نصیحتی چکیں تئی؟ منی جند نہ رو۔ من ترا انگا گپے گوشاں، تو برو بیبگر ءِ کرا۔ اگہ بیبگر ءِ کرا تو نہ روئے، گڑا تو برو انور ءِ کرا۔ انور کہ شہداد ءِ چک، ہمائی کرا برو۔ منی جند ایشی نصیحت نہ کنتیں۔ چشیں نالائکیں چک منی گوما نہ باں۔ تو زہر مگر نہ انور۔ سلام علیکم۔ ناکو چاکر، چون ئے تو؟ الحمدللہ، تو ڈڈ ئے نا تو؟ سلامت ئے؟ بنند، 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 بنند۔ ڈڈ ئے، وش ئے، طبیعت وش ئے؟ ناکو ارشد کجے؟ ابا ارشد شتا اودا وتی نوکیں لوگا، ہمے لٹکیں سنگتے گون انت۔ من بار بار گوشتا، اے کمبر ءِ ہمراہ مہ بئے، کمبرا گوں گون مہ بئے، بلے تئی چک ترے ہمے کمبر ءِ گوما گون ئے۔ ابا چہ وڑ بکن، ہمے سنگت ءَ تو وڑے بکن۔ شہ گم کن چہ ادا۔ شہ مردم ہم ذلیل کتگاں، پت ہم ذلیل کتا گوں ہمشی ءَ۔ ناکو جان، تو پریشان مہ بئے، وتارا بیمار مکن۔ ما وتی سوج و نصیحت ءَ کنانی۔ خیر، ما شمارا اجازت کناں۔ وشیں گڑا ناکو۔ وشدل بات ئے، وشیں۔ وشدل بات ئے، وشدل بات ئے۔ ایشی ءَ گوشنت چک، ایشی ءَ گوشنت تربیت۔ من نہ گوشاں کہ تئی تربیت توکا ہرابی چیزے بیتا، بلے بچارے ماشاءاللہ بے پت و بے ماتے، بلے پدا ہم احترام و عزت ءَ بچار۔ کاش کہ ہرچ پتی ءَ انچیں چوکے برسی۔ ماشاءاللہ، پت ءَ چو بستہ۔ تئی پت ءِ کرا زر مچی ماشاءاللہ۔ الحمدللہ، او دو مچی اشتر مشترانی کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ الحمدللہ، اللہ شکر ہے۔ ارشد جان، اے موبائل اے من براتا داتا۔ شی توکا واتساپ، ٹک ٹاک، ہما کہ دیم پہ دیم ہبر بی، ایمو ایں یا ایموکیں چی ایں، درستاں شی من واسطہ مان کن۔ تو ابا شہ چی کنئے؟ اے چیزاں چی کنئے؟ منی چوک، من لوٹوں گوں تو گپ بجنوں۔ من گندوں مدام تو گپ جنے، وت ہم اعصاب ایں، واتساپ ایں چی ایں، وت ایدگہ ہزار چیزاں، وت ایمو ایں، نزانوں چی ایں، تر من واسطہ ٹیم نیست ایں۔ بلکہ من ہنچو آنی سے رسے، من گوں ترا گپ جنوں کولی گوں۔ آں، من چے بکنوں؟ منی بچلوک، تو منی ہست نیست ئے، تو من شات نہ بئے۔ من لوٹوں وتا گپ بجنوں۔ ابا ترا چے بیت؟ بس ابا، ما مانے کناں۔ تو بس برو۔ شر کولی کن۔ درست مان کناں؟ بس مانے کناں۔ درست پورا پورا۔ بس برو۔ شر گر من انتظار آں نا، شر۔ شمے فیملی ڈرامہ ہلاس بیت؟ تو واقعی دوستی نزانے دوست۔ شما انشاءاللہ تیار ہے پکنک ءَ؟ نی ہور بستہ، ہور بی انشاءاللہ۔ موسم وشی مرچی برابر ہے۔ موسم، موسم۔ ہور بند کا انشاءاللہ، ما شما رویں انشاءاللہ۔ انشاءاللہ۔ موسم، موسم ہما جاگہ۔ ہاں، ہما شیپا۔ وشیں جاگہ۔ وشیں جاگہ سک۔ ماشاءاللہ، چار تو بس۔ موسم وشیں، یعنی ہور گواری انشاءاللہ، ہور گواری، انشاءاللہ گواری روی انشاءاللہ پدا۔ ہور آرام۔ تو سامان اول جہاز، تو سامان؟ جہاز سامان۔ تو ما انشاءاللہ، ما پیپسی میپسی من زیراں۔ مرگ منی سر ہے۔ پراٹھا ہما کارا مشکل نہیں۔ پدا سامان بھی سک گران ہے۔ مرگ گران ہے، ہاں۔ منصور دکان سک گران ہے۔ منصور دکان، اوہ، خبر مکن، آسے آ چشیں آ۔ ماری تو۔ اللہ مئے جواناں پاکیں ہدایت بدے چہ۔ اے اللہ مرچی شاباشیں ہور بدے۔ اللہ وتی رحمتاں بدے۔ اے اللہ۔ گولیاں ہلتگ انت، زاناں چوکر گوری کجا انت؟ برے، برے، رویں نا، ما شما پرچے ادا نشتگیں؟ برے، برے، برے۔ کمو انتظار کن، بچے کاینت۔ شیٹ! ابا سردرد جنگی۔ گڑا چستی کانا؟ ما چست نہ کناں۔ ہاں ابا، کجا ئے تو؟ من گولی ہلتگاں، بیا منا بر بازار ءَ ندروں۔ ہاں، ما ادا نشتگاں سنگتانی کرا۔ پکنک ءَ روگ ءَ ئے؟ ہاں، پکنک ءَ۔ چی بیتا؟ تو بکہ دیر ہلاس کنئے کائے ندروں۔ او تو زانے اے گولی ضروری ہے نا، من بلڈ پریشر ہے گا۔ ہاں۔ ہاں ابا۔ ما کایاں، کایاں، ما ترا براں، ما ترا براں۔ تو ما جا تر۔ تو مدام وتی سنگتاں پیسرا کنے۔ تو بیا نا من گولی ہم بگر، تو رندا برو گرو پکنک کنا۔ اون مگا یہ ضروری ہے تنا۔ تو نیا شر ابا، مشکل نہیں۔ بس اوکے۔ من ترا وار نہ کناں، اناں پرواہ نیست انگرا۔ او، من پاد نہ بند کہ ما وت شتگ اتوں۔ شر توک نیا گو بچکاں ہمراہ رو پکنکا، پرواہ نہیں بس۔ شر مشکل نہیں۔ نہیں، نہیں، من ترا وار نہ کناں، بس خلاص۔ اندگہ ما گون۔ ہے! یہ کشو؟ آئی کارا چا۔ پکنک واسطہ پت ما دیم the. آ تو اے پتا عزت نہ کنے، آئی واسطہ یک ٹیلیفون نے یات۔ دیتے چتو شو؟ پکنک ہر ٹیما بیتیں، پکنک باندا ہم بی، بلے پت ہر ٹیما نہ بی۔ باندا اگاں چیزے بیتی گڑا؟ افسوزیں تئی وڑیں سنگتانی سنگتیا و افسوزیں تئی چکیا کہ تو پہ وتی پتا نہ بیتے۔ ہر وہدے ترا وہد رسی، وتی پت ءِ دیم ءَ بچار، آ پہ تئی مستقبل ءِ شر کنگ ءِ واستا چنچو پرشتا و چنچو آئی ءَ درد و گم سگتا۔ انگا وہد ہست انت، برو وتی پت ءِ کرا معافی بلوٹ و منا یقین انت ترا معاف کنت انت۔ آ ہست انت، زندگ انت، سلامت انت، معافی بلوٹ۔ رندگی شومانی ءَ فائدہ نیں منی دوست۔ کمال بلوچ۔ یہ اور والا ہے، اور والا ہے۔ دے من جنانی۔ دے من جنانی۔ ہاں۔ ایکشن۔ ناکو انشاءاللہ من زندگاں۔ اللہ اگاں منا زندے بدا انشاءاللہ شر بی۔ انشاءاللہ من سر سوج کناں۔ تو چونیں وشیں لائقیں چوکے، کاش کہ منی چوک ہنچو بیتیں تئی چوکے وڑا۔ تئی وڑا۔ تئی چوکے وڑا۔ تئی چوکے وڑا۔ وش کاش کہ منی چوک ہنچو تئی وڑا بیتیں۔ ہاں۔ تو چونیں لائقیں چوکے وش۔ پدا بر رے بس۔ تو گڑا دیر ہے نا۔ تو چشتا تھا بشتا۔ ہاں۔ تئی کاربار چون ء باریں کمبر؟ ہاں، ڈیوری کنے گا۔ ڈیوری کنے گا تو؟ وعلیکم جان نا؟ وعلیکم سلام جان۔ وعلیکم سلام جان۔ یکی دو۔ ایکشن۔ ما گوشتا بھائی پتے اشترا باکا باکا گبانے ما وال کتا بھائی۔ وعلیکم جان۔ وعلیکم سلام جان۔ شادان ما روگا۔ برو ترا اللہ مدد با۔ چارلی چاپلن۔ پدا برو، بیا، بیا، پدا برو، ہمیشہ پدا گری، بیا، بیا، بیا۔ بیا، پدا برو، بیا۔ بیا، ہمدا چی پدا برو۔ واقعی مدگی۔ یکی، دو، ایکشن۔ تو منا خرید کت۔ دو، سے، اچھا۔